بسم اللہ پڑھو، مارو نہیں تو بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حساب کرو بسم اللہ الرحمن الرحیم پڑھو چاروں کل پڑھو پڑھو خود قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس لا حول من شر الوسواس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صحیح ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اب تم 11 بار لاہور شریف پڑھو جب تک میں ناظرین کو بتاؤں ہم کرنے کیا جا رہے ہیں. بکرے سے آپ دکھاؤ. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. بکرا آپ دکھائیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم صلاۃ و سلام علی سیدنا یا رسول اللہ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم صلاۃ و سلام علیک یا سیدنا یا رسول اللہ. پڑھو پڑھو لاہور شریف پڑھو 11 بار پورا. وغیرہ سب نظر آئے. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اللہ ان کو شفا عطا فرمائے. سب سے پہلے دعا ہے اللہ ان کا یہاں پر آنا اس مقصد میں یہ اتنی دور سے آئے اس میں آسانی عطا فرمائے. اور انسان کا کام صرف اور صرف کوشش کرنا ہے اور انسان کوشش ہی کر سکتا ہے اور ہم اچھی سے اچھی کوشش کر سکتے ہیں. کوشش کرنا ہماری ذمہ داری ہے. شفا دینا اللہ رب العالمین کے دست قدرت میں ہے. آج میں اپنے ناظرین کو یہ بتانے کے ذریعے منتقلہ کیسے کیا جاتا ہے, ہنڈیا کے ذریعے سے علاج کس طرح کیا جاتا ہے. اگر کسی پر چیز حاضر نہیں ہو رہی, صرف کیفیات ہے اور جنات نے اس کے دماغ کو اور جسم کو پکڑا ہوا ہے, ان کی ترقی کو روکا ہوا ہے یا دیگر مسائل اس کے ساتھ پیش آ رہے ہیں, تو وہ علاج آپ نے کس طرح کرنا ہے. لوگ بڑی بڑی باتیں کرتے ہیں, ہنڈیا کا یہ ہوتا ہے, ہنڈیا سے وہ ہوتا ہے, ہنڈیا کا اتار سیکھے, ہنڈیا کا علاج سیکھے, اتنے ہزار کا میں سیکھے. میں آپ کو بتا رہا ہوں یہ ہنڈیا ہم نے 2 دن پہلے سے پڑھائی شروع کی. اس پر سورہ مزمل چہل کاف کی پڑھائی کرائی گئی اس سامان پر. پھر ان کے جسم سے مل کر جو بھی ایک طریقہ کار ہے وہ کیا گیا, اور اس کے بعد کل پھر پڑھائی کر کے اس سامان کو ہنڈیا میں ڈال کر ہنڈیا کا ڈھکن رکھ کے مریض کے سرانے رکھا دیا گیا پڑھائی کر کے, اور چیزوں کی باطنی طور پر ڈیوٹی لگا دی گئی کہ ان کے جسمانی تمام امراض, جادو, سحر, دماغ میں جو اثرات ہیں, جو بندشیں, جو رکاوٹیں, وہ سب ختم ہونی چاہیے. اس طریقے سے ڈیوٹی لگا دی. اب یہ سامان گویا کہ ہو گیا تیار. آج میں اس کی پڑھائی کرنے لگا ہوں اور اس ہنڈیا کے اندر ہم نے کالا ماش ڈالا ہوا ہے, تل کا تیل ڈالا ہوا ہے, اور بھی کچھ سامان ڈلتا ہے. ہم نے اس کے بجائے بکرا لے لیا ہے, بکرے سے منتقل. یہ لیمو بھی میرے پاس موجود ہے, اور اوریجنل جو علاج کے لیے بخور ہوتا ہے یہ آپ ہمارے یہاں سے 1500 روپے میں اتنا زیادہ منگوا سکتے ہیں جنات جادو کے علاج کے لیے. 1500 یا 2000 روپے ہماری ٹیم کو پتا ہے. یہ بخور ہے تو یہ بھی ہم نے سامنے رکھ لیا. اور جناتی فلیتا
یہ لوگ بڑے بڑے فریتوں کی بات کرتے ہیں، یہ ایسا زبردست فریتا ہے کہ یہ جنات کے امراض کو ختم کرنے میں کام آتا ہے. یہ فریتا بھی ہم نے تیار کر لیا ہے، پڑھائی بھی اس پر کل بھی میں نے خود بھی کی ہے، اور اب ہم پڑھائی کریں گے. پڑھائی کرنے کے دوران باطنی طور پہ ہی ہم اپنی چیزوں کو جو سورہ مزمل ہے جو بھی ہم پڑھائی کریں گے، عظیمت شاہ جنات کی جو میرا خاص عمل ہے اس کے ذریعے سے ہم چیزوں کی ڈیوٹی لگا کر باقاعدہ ہنڈیا کو جلائیں گے. یہ چولہا بھی دکھا دیجیے، آگ بھی جل رہی ہے، آگ ابھی سے جل رہی ہے، تاکہ جنات اور جتنے بھی ہمزاد شیاطین ہیں وہ دیکھ لیں کہ ہمارے جلانے کی تیاری ہو رہی ہے. اس آگ کو آپ نے جلا کے رکھنا ہے، ہنڈیا سامنے رکھنی ہے، سامان پہلے ہی پڑھائی کر کے آپ نے 1 رات یا 3 رات مریض کے سرانے رکھنا ہے، ہلکی آنچ پر جلانا ہے. اس میں 2-3 کام مزید کیے جاتے ہیں جو لوگ نہیں بتاتے. مریض کے ہاتھ پاؤں کے ناخن آپ کاٹ لیں، یا نیچے سے یہ جو بال ہوتے ہیں یہ بھی کاٹ لیں، پڑھائی کے بعد وہ اس میں ڈالیں اور ہنڈیا کے ڈھکن کو لیپ لیں آٹے سے، یعنی بند کر دیں. اور وہ چہل کاف ہے، چاہے وہ سورہ جن ہے، چاہے وہ سورہ مزمل ہے، چاہے وہ دعائے برحتی شریف ہے، وہ آپ جو ہے پڑھتے رہیں گے 11 بار 21 بار، ہلکی آنچ پر چلیں گے اور بہت شدید بدبو بھی آئے گی. میں پورا پروسیس جلانے کا پڑھنے کا یہ آپ کو آج دکھانے والا ہوں. اینڈ تک آپ دیکھیں گے تو انشاءاللہ بہت سارا آپ کو بہت کچھ سیکھنے کو ملے گا. یہ جو لیمو بھی ہم نے 2 دن پہلے سے ہم اس پر پڑھائی کر رہے ہیں. کوئی بھی کام ہم ایسے نہیں کرتے دمپل میں اور چل چلاؤ والا نہیں، یہ پڑھائی باقاعدہ کر کے ساتھ لیمو 2 دن کے سرانے جلائیں. آج تیسرا دن ہے، میں کاٹوں گا، کٹواؤں گا، کس طرح کاٹا جاتا ہے وہ بھی آپ دیکھیں گے. بسم اللہ الرحمن الرحیم. اب اس فلیتہ جناتی، جو یہ فلیتہ ہے جنات کے جلانے کے لیے، اس کے اوپر ہم تھوڑا سا بخور ڈالیں گے. یہ بخور خاص ہے، یہ ڈال دیا ہم نے. اس کو ہم نے ایک قسم کی پوڑی کی طرح بنا لیا. ایک تو ہم نے یہ کر دیا، یہ پوڑی سے بن گیا، تاکہ پڑھائی ہونے کے بعد آپ اپنا عمل شروع کر دیں آہستہ آہستہ. چہل کاف پڑھیں گے، پڑھ کے اس پہ پھونک مارے 21 بار چہل کاف پڑھ کے. ایک فریضہ یہ ہو گیا. ایک اور ہمارے پاس ہے، وہ ہم اس کے جسم پہ مل کر مریض کے ہنڈیا میں ڈالیں گے. پڑھائی کے بعد بخور سمیت پہلے ملیں گے پھر بخور ڈالیں گے. چلیں. اور یہ چولہا بھی جل رہا ہے، باہر بکرا بھی ہے. بکرا تھوڑا سا گھما کے دکھا دیں. بکرا ہمارا جو ہے نا تھوڑا تکڑا ہوتا ہے، اس لیے ہم 10 سے 12 ہزار روپے لیتے ہیں. بکرے کے ذریعے صدقات کرواتے ہیں جو لوگ علاج کراتے ہیں. دیسی ہوتا ہے، یہ نہیں ہوتا کہ پٹ لے آئے یا دکھائیں آپ تھوڑی سی بچی سی لے آئے اور بولے بھائی یہ صدقہ ہو گیا. اور سامنے ہمارا کسائی بیٹھا ہوا ہے، وہ ذبح کرے گا. ذبح کرنے کے بعد اس کے گوشت کو تقسیم کر دیا جائے گا. اس کو کہتے ہیں منتقلہ. اچھا، منتقلہ کس چیز کو کہتے ہیں؟ منتقلہ اس کو کہتے ہیں. یہ بکرا میں نے کیوں رکھا ہے؟ ایک تو یہ کہ صدقے کی نیت سے کہ ان کی حفاظت بھی ہو جائے. دوسرا یہ کہ ان کے جسم میں، دماغ میں، وجود میں جو بھی امراض خون کے ذریعے سے شامل ہو گئے وہ منتقل ہو جائے بکرے کے اوپر. جب ہم ذبح کراتے ہیں بسم اللہ اللہ اکبر پڑھ کے، تو اسی نیت سے کہ جو بھی امراض ہیں وہ ختم ہو جائے. ٹھیک ہے، آئیے اب میں اپنی پڑھائی کو شروع کرتا ہوں. چولہا بھی دیکھیں گے آپ اور پڑھائی بھی شروع. چھری بھی ہونی چاہیے آپ کے پاس سامان. لبان بھی ہم نے رکھی ہوئی ہے، یہ یہاں پر چل رہا ہے. بخور بھی چل رہا ہے، بخور بھی چل رہا ہے، لبان بھی چل رہا ہے. چھری بھی آپ کے پاس ہے. لوگوں نے تو انیل علاج کو مذاق سمجھا ہے. یہ پورا ایک فن ہے جناب، مذاق نہیں ہے. یہ استادوں سے سیکھا جاتا ہے. الحمدللہ میں کوئی حصار نہیں کرتا اللہ کے فضل سے، کیونکہ میں اکثر کہتا ہوں جو کسی کی نظروں کے حصار میں ہو اس سے حصار کی ضرورت نہیں ہوتی. کیا نام ہے آپ کا بیٹا؟ والدہ کا؟ آنکھیں بند کر لو، توجہ سے جو میں پڑھ رہا ہوں اس کو سنو، اور یہی خیال کرو، نیت کرو، گمان رکھو کہ میرے جو بھی امراض ہے وہ بکرے اور ہنڈیا کے ذریعے سے ختم ہو رہے ہیں انشاءاللہ اس کلام کی برکت سے. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام نور مقلاد غيبنا مقلاد نور إمداد غيب إمداد قوم هزار قوم جنة القرآن کی سورة قاعدة کے درود کے کلمہ قرآن کے اسم حسن کے اسم کے قدرے کے دلال قرآن کے ذل بعد کے نادر چیک کر جو بھی اثر مدد شیخ جادو جتنا بھوت پر اس کے جسم میں کر آواز بڑھا بھائی چل کافی أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إنا قليلا نصفه وانقصه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سنطيع عليك كل رضيلا إن ناشئة المستقبل إن لك في النار سبحا طويلا وانقصه قليلا تبديلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجر من وضرب والمكذبين وللنعمة ماهلهم قليلا إن لدينا أنكالا جحيم وطعام لا يوصل عذاب حليما يوم ترجف الأرض والجبال كالجبل كالطين ميلا إنا أرسلنا عليكم رسولا شاهدا عليكم وما أرسلنا إلى فرعون رسولا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي نفر من الجن قالوا إن سمعنا قرآنا عجبا يهدي فآمنا به أفحسبتم أنما خلقناكم وبطن وأنكم إلينا لا ترجعون يا معاشر الجن والإنس إن استطعتم أن تعبدوا أقسمت عليكم وأزمت عليكم أجب يا جبريل بحق إنا أعطيناك الكوثر يا دردائل بحق اصفر لربك والحر يرتضع لك الشان والأبد يا تنتظر بحق يا مقدور الحاضر الحريق الملك طريقا أنت تعلم ما في قلوب بحق سليمان من داود عليه السلام على شد يا مقدور يا سلوح يا بديع رجاء جبريل الجبر كمكال وقهر إسرافيل وأسد يا عزرائيل شجاع جناتك بكر بحذر بحق يا حنان يا منان سبحانك لا إله إلا أنت رب كل شيء يا مقدم من كل شيء بحق كافا يا عين صاد بحق حامم عين صين قاف فعس وراثر أو رسول فأخذنا أرض بلفظ تكون إن كبرت اليوم يجعلنا نشيب السنة وقتل بك على وعد مقولة إن هذه تذكر من اتخذ إلى ربي سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى ما يقوم إليك مسوى وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن الرحش طاب عليك فقر ما تسمى القرآن علما سيكون منكم فقر وآخرون يضربون في سبيل الله يبتغون من فضل وآخرون يقاتلون في سبيل الله فقر ما تسلم وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله خير وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم يا أيها المزمل قم الليل إنا قليلا نصفه وانقصه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سنطيع عليك ولا تطيلا إن ناشئة الليل مقبلا إن لك في النار سبحا طويلا وانقصه قليلا تبديلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذوا وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجر من الظن والمكذبين وللنعمة ماهلهم قليلا إن الذين أنكروا بحين وطعام لا مصر عذابا أليما يوم ترجف الأرض والجبال كالجبل تخيف الطيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم وما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون رسولا فأخذناهم قبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل من شبه السماء وكفرتم بكان وعد مفعولا إن هذا من شق إلى ربي سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من يقوم إليك السوء وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علما أن الرحش طاب عليك فقر ما تسمى القرآن علما سيكون منكم وآخرون يضربون في سبيل الله يبتغون من فضل الله وآخرون يقاتلون في سبيل الله فقر ما تسمى أقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قدر حسن وما تقدموا لأنفسكم من خير تجدوا عند الله خير وأعظم أن واستغفروا الله إن الله غفور رحيم سورة المزمل فعصى فرعون فأخذهم أقبلا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله قولوا حليم استغفروا من الجن فقالوا إن سمعنا قرآنا عجبا فآمنا به فحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون معاشر الجن والإنس إن استطعتم أن تبدوا أقسمت عليك وأزمت عليك وجب يا جبريل بحق إنا أعطيناك الكوثر يا دردائل بحق فاصفر لربك والحق يا رب طبعا بك الشان والأمطر يا تنقبل بحق يا مبروك الحاضر شد عليك وملك الطريق الأمر تعرف ما في قلوب بحق سليمان من داود عليه السلام على شد يا مبروك يا سلوح يا بني رجال جبرائيل جبر کرنی کا قہر کا اسلام کو اثر کر عزرائیل شنشا جنات کو بکن حضرت حق یا حنان یا منان سبحان لا اله الا انت رب كل شيء يا مبدي ملكوت كل شيء بحق كاف يا عين الصاد بحق حامim عين سين قاف عين صاد الحمد لله قد قمت بلا خير تقول ان قبض اليوم يجعل الله شيء السماء فضل بك على وعيد مقولا ان هذه تدعو من شق خلال رب سبيلا ان ربك يعلم انك تقوم ادنى من القران نصف وطول وطائفه من الذين معكم والقدر الليل والنهار علم ان الرشد وعلم فقرات السنه القران علم ان سيكون منكم رضوا واخرون يضربون في سبيل الله يبتغون من فضل واخرون يقاتلون في سبيل الله فقرات الاسلام منهم اقيموا الصلاه واتوا الزكاه واقرضوا الله قرضا حسنا وان تقدموا لانفسكم من خير تجدوا عند الله خير وأعظم اجرا واستغفروا الله ان الله غفور رحيم
واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس احضروا يا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان فباي آلاء ربكما تكذبان يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه وانقص قليلا او زد عليه ورتل القران ترتيلا ان سلطي عليك قولا ثقيلا ان ناشئه الليل قبلا ان لك من سبحانك قبيلا والاسبوع تبطل اليه تبطيلا وقل المشرق والمغرب لا اله الا هو قد اخذ وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجر من وضرب والمكذبين وللنعمه ماهلهم قليلا إن لدينا أنكال الجحيم وطعام ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال ترجف تقريبا ميلا إنا أوصلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل وحي ونسمع من الجن فقالوا إن سمعنا قرآنا عجبا يشتبه من النبي فحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون معاشر الجن والإنس استعدوا أن تغدوا أقسمت عليك وزدت عليك وجب يا جبريل بحق إنا أعطيناك الكوثر يا ذا الدائر بحق تصفد لربك الحق يا رب طبعا بك الشعر بالأبدر يا تنتظر بحق يا مردوح حاضر الشهد عليك الملك الطريق الأرض تعالى ما في قلوب بحق سليمان من داود عليه السلام حاضر الشهد يا مردوح يا سرع يا بني رجال جبريل الجبل كميك القهر إسرافيل أسرع يا عزرا الشجاج ناطق قبل حزب بحق يا حنان يا منان سبحانك لا إله إلا أنت كل شيء يا مبدئ ملكوت كل شيء بحقك يا عين صوت بحق عامل عين صدق عين صلاة عنصر الآخر محمود بلا قيم تقول أنت قبل يومين يجعل ذا الشبل الصرم من ربك الوعد وقول إن عدد من شق خلال رب السبيل إن ربك يعلم أنك الله لا يضر ذلك السؤال والطائفة من المعك والله يقدر الليل والنهار علم أن الرسول عليك فطر ما تسمع القرآن علم أن سيكون منكم ضد آخر يضربون باسم الله يبتغون منكم ضد آخر يقاتلون باسم الله فطر ما تسلم وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا ما تقدم من الرسول من خير عند الله خير وعادا أن واستغفر الله إن الله غفور رحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سلطي عليك قولا ثقيلا إن ناشئة الليل قبلا إن لك في النار سبحا طويلا والقصر بيضا قليلا تبطيلا وقل المشرق والمغرب لا إله إلا هو اتخذوا إلى واصبر على ما يقولون واهجر حاجة من وضرب والمكذبين وللنعمة ماهلهم قليلا إن لدينا أنكال الجحيم وطعام ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال تقريبا ميلا إنا أرسلنا عليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصاه فرعون رسولا فأخذنا أخذا قليلا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل وحي المستمع قل وحي المستمع من الجن قالوا إن سمعنا قرآنا عجبيا يشتبه من النبي فحسبتم أنما خلقناكم وأنكم إلينا لا ترجعون يا معشر الجن والإنس استعينوا واتقوا أقسمت عليك وأسرت عليك وجب يا جبريل بحق إنا أعطيناك الكوثر يا ذا الدائر بحق الصدر لرب الحق يا رب لك الشارب الأبدر يا تنتظر بحق يا ممدوح حاضر شر عليك الملك الطريق الأرض تعالى ما في قلوب بحق سليمان بن داود عليه السلام عطش يا ممدوح يا سرع يا ولي رجال جبريل الجبار كرمك أين قهر كر إسرافيل أسر كر عجرا شنشان ناطق بقولك حذر بحق يا حنان يا منان سبحانك لا إله إلا أنت كل شيء يا مبدئ ملكوت كل شيء بحقك يا عين صاد بحق حاميم عين صاد قاف فعصى فرعون رسولا فأخذ مقامكم بلا خير تكون عند قوم يوم يجعل الشيخ الصرم من ربك وعد مقول إن هذه تذكرة ومن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من قول ذلك السورة والطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن الرسول عليك وأخر ما تسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يضربون بسم الله يبتغون من فضل الله وآخرون يقاتلون بسم الله فأخر ما تسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوا عند الله خير وعادا أن واستغفروا الله إن الله غفور رحيم بسم الله الرحمن الرحيم تمام مقلات لوگوں میں اس کے جسم میں ذہن میں دماغ میں جو بھی اثرات بندشیں ہیں ان سب کو کھولو تمام چیزوں کو باہر کرو بندشوں کو باہر کرو ختم کرو کاٹو بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل قبلا إن لك في النار سبحا طويلا واذكر ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذوه إلى واصبر على ما يقولون واهجرهم وهجرت بنا وضربي والمكذبين وللنعمة ماهلهم قليلا إن لدينا أنكالا وجحيم وطعام ذا غصة وعذاب أليما يوم ترجف الأرض والجبال تقريبا ميلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا وعصاه فرعون رسولا فأخذنا أخذوا إلى خير تتقون إن برضو اليوم يجب أن الشمس السماء من فضل بك على وعيد مفعولا إن هذه تبدو من شاء اتخذ إلى ربه سبيلا إن
ربك يعلم انك تقوم ادنى من ثلثي الصوت وطائفه من الذين معك والله يقدر الليل والنهار علم انكم خطاب عليكم مقامات السنه القران علم ان سيكون منكم واخرون يضربون بسم الله يبتغون من فضل واخرون يقاتلون بسم الله مقامات السلام واقيموا الصلاه واتوا الزكاه واقرضوا الله قرضا حسنا وتقدموا لانفسكم من خير تجدوا عند الله خيرا وعاما اجرا واستغفروا الله ان الله غفور رحيم على الصلاه العنصر ما قدمتم بها اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل وحليم سمعكم من الجن فقالوا ان سمعنا قرانا نجري ان شفع من النبي فحسبكم انما خلقناكم عبثا وانكم الينا لا ترجعون معشر الجن والانس استطعتم ان تبدوا اقسمت عليكم واسلمت عليكم وجب يا جبريل بحق ان اعطيناك الكوثر يا ذا الدائر بحق تصل لربك العلم يا رب على وقت الشعر بالابدر يا ذا الكبر بحق يا بندوق حاضر عليك الملك الطريق انت تعلم ما في قلوب بحق سليمان بن داود عليه السلام حاضر يا بندوق يا سرعون يا بديع الجامع جبريل الجبل كرمي قالوا قهر الاسلام لاسد يا عزران الشجاع الناط بالحنان يا ابن سبحانك لا اله الا انت حق كافه يا عز سؤال بحق حامل اس کی تعویذات نکالو فرض ثواب تعویذات گلے میں ہیں وہ نکالو بسم الله الرحمن الرحيم فرض ثواب العنصر الله خلق الارض ويل وتكون ان كفرتم يوم يجعل ذا الشيء بالصبر من فضل بكان وعد مفعولا ان هذه تذم من شق فضل الى رب سبيلا ان ربك يعلم انك تقوم ادنى من ثلثي النصف وطائفه من الله يقدر الليل والنهار علم ان تحصوا طاف عليكم مقامات السماء القران علم ان سيكون منكم مرضى واخرون يضربون بسم الله يبتغون من فضله واخرون يقاتلون بسم الله مقامات السماء واقيموا الصلاه واتوا الزكاه واقرضوا الله قرضا حسنا وما تقدموا لانفسكم من خير تجدوا عند الله خيرا وعظم اجرا واستغفروا الله ان الله غفور رحيم اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه وانقص قليلا او زد عليه ورتل القران ترتيلا ان سنطيع عليك ولا تقيلا اننا شيئا ليزقكم قل ان لكم من سبحا طويلا واقصوا وتبتل اليه تبتيلا رب المشرق والمغرب لا اله الا هو من اتخذوا كلا واصبر على ما يقولون واجرهم هجر جبنا وذقني والمكذبين ولمنا عبد معين قليلا ان دين ان قالوا جحيم وطعام ذاب الصدق وعذاب اليم يوم ترجف الارض والجبال قال الجبال كثيبا ميلا انا ارسلنا عليكم رسولا شاهدا عليكم وارسلنا فرعون رسولا فعصى فرعون رسولا ما اخذنا قبيلا اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل وحليم نستغفر من الجن قل وحليم نستغفر من الجن فقالوا ان سمعنا قرانا نجب يدشتم عملنا فحسبتم انما خلقناكم عبثا وانكم الينا لا ترجعون معشر الجن والانس ان استطعتم ان تبدوا اقسمت عليكم واسلمت عليكم وجب يا جبريل بحق ان اعطيناك الكوثر يا ذا الدائر بحق فصل لربك الحل يا رب من بك الشعر بالافضل يا تكبر بحق يا مدوح حاضر عليك الملك الطريق الارض تعلم ما في قلوب بحق سليمان بن داود عليه السلام على يا مدوح يا سريع يا بديع الجامع جبريل جبر كرمي كان وقهر كان اسرافيل واسرافيل يا عزران الشجاع الناط فقد حد بحق يا حنان يا منان سبحانك لا اله الا انت كل شيء يا مبدئ من يكون كل شيء بحق كاف يا عين الصاد بحق حامim عين الصين قاف وعصى بالعنصر ما خلقكم بلا وكيف تكون ان كفرتم يوم يجعل ذا الشيء من السماء فضل بكان وعد مفعولا ان هذه تذم من شق فضل الى رب سبيلا ان ربك يعلم انك تقوم ادنى من ثلثي المسجود وطائفه من الذين معك والله يقدر الليل والنهار علم ان لن تحسوا عليكم اقرمات السماء القران علم سيكون منكم مرضى واخرون يضربون بالسبيل لا يبتغون من فضل الله واخرون يقاتلون بالسبيل لا اقرمات السماء واقيموا الصلاه واتوا الزكاه واقرضوا الله قرضا حسنا وتقدموا لانفسكم الخير تجدوا عند الله خيرا وعظا اجرا واستغفروا الله ان الله غفور رحيم يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه وانقص قليلا او زد عليه ورتل القران ترتيلا ان سنطيع عليكم ورتقيلا ان ناشئه لتقوم قيلا ان لك من سبحا طويلا واقصر بك وتبتل اليه تبتيلا رب المشرق والمغرب ولا بنيت جلالك واقصر بك وتبتل اليه تبتيلا رب المشرق والمغرب لا اله الا هو فاتخذوا وكيلا واصبر على ما يقولون وحجر جبين وذرني والمكذبين ولن عبد ماهلهم قليلا ان الذين انكروا الجحيم وطعام ذا والصدق وعذاب اليم يوم ترجف الارض والجبال كثيبا ميلا انا ارسلنا عليكم رسولا شاهدا عليكم كما ارسلنا الى فرعون رسولا اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل وحليم نستغفر من الجن فقالوا ان سمعنا قرانا نجب يدشتم عملنا فحسبتم انما خلقناكم عبثا وانكم الينا لا ترجعون معشر الجن والانس ان استطعتم ان تبدوا اقسمت عليكم واسلمت عليكم عليك الملك الطريق الارض تعلم ما في قلوب بحق سليمان بن داود عليكم السلام على شديا ممدوح ياسر ويا بني على جانب جبريل الجبر كبري كانوا قهر الاسلام واسر يا عزران الشجاع الناطق فقد حزن بحق يا حنان يا منان سبحانك لا اله الا انت كل شيء يا مبدئ من يكون كل شيء بحق كاف يا عين صاد بحق حامم عين صاد فكيف تتقون ان كفرتم يوم يجعل ذا الشيء من السماء قالوا وعد مقولا ان هذا الذنب اتخذ لنا من سبيلا ان ربك يعلم انك تقوم ادنى من ثلثي المسجود وطائفه من الذين معك والله يقدر الليل والنهار
علم النبوة الخطاب عليك مكرمات السنة القرآن علم الصيبون منكم الله وآخر من يدركون في سبيل الله يبتغون من فضل الله وآخر من يقاتلون في سبيل الله مكرمات السنة وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوا عند الله خيرا وعالم أجر واستغفروا الله إن الله غفور رحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا تمام وقرات کو میں جو بھی مخلوق کی خوشبو ہے جتنے بھی شیاطین ہیں سب کو جلانے کے لیے تیاری کرو. بسم اللہ الرحمن الرحیم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إن سقطي عليك وتثقيلا إن ناشئة الليل يشرق قيلا إن لك في النار سبحا طويلا واذكر ربك وتبتل تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو من اتخذه كلا واصبر على ما يقولون واهجر وأجد من وذرني والمكذبين أولي النعمة ومهل قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال كثيرا تطيبا مهلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسل إلى فرعون رسولا فعصى فرعون رسولا فأخذهم أخذهم بلا قدرة تقول إن فعصى فرعون رسولا فأخذهم أخذهم بلا فعصى فرعون رسولا فأخذهم أخذهم بلا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل وحي من نصر نفر من الجن فقالوا إن سمعنا قرآنا عجبا يجتبى عملنا به فحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون المعاش والجن والإنس إن استطعتم أن تبدوا أقسمت عليك وأزلت عليك طريقا طريقا أن تدعوا ما في قلوبكم بحق سليمان من داود عليه السلام عرش يا مدوق يا سريع يا بديع رجاء جبر الجبر كان كان قهر الإسلام لو أسر لي عيسى شجاع الناس وقال الحمد لله يا رحمن يا رحمن سبحانك لا إله إلا أنت كل شيء يا رب بملكوت كل شيء بحقك فيعين صاد بحق حامي عين صفات فعصى فرعون رسولا فأخذهم أخذهم بلا قدرة تقول إن كنتم يوم يجعون الشمس السماء فتربك على وعيد مقولا إن هذه تدعو من شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ترضى بالتسوى طائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لم يحصوا الله عليكم أقربات السماء القرآن علم أن سيكون منكم برد وآخر من يدركون بسم الله يبتغون من فضل الله وآخر من يقاتلون بسم الله أقربات السماء منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوا عند الله خيرا وعادا أجرا واستغفروا الله إن الله غفور رحيم. हमारी दिमाग छोड़ना नहीं छोड़ना है जला दो छोड़ना है दिमाग हाँ छोड़ना है बकरा दे रहा हूँ ना छोड़ दो इसको क्या जला दो बोले नीचे से बाल काटो पढ़ते भी तो साथ बाल काटो नीचे से जहाँ से बोलती है بسم الله الرحمن الرحيم بسم الله بسم الله الرحمن الرحيم كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك كلك كفاك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك كلك كفاك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك كلك كفاك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك كلك كفاك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في قبر تجلى وشك كلك كفاك ما بكفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا كفاك ربك كم يكفيك واجبة كفاك وكم إن كان من كلك تكبر فرق كرر في شباب كفاك كافي قربته ياك ومن كان تحقيق ومن ولا सब पे पैरों पूरे पहले सर से शुरू करो दिखाओ
بسم الله الرحمن الرحيم كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكان شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكان كسرين كرمك ومن شمال كفاك الكافي كرمته يا كوكب كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وشمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب كفاك وكمين كان من كلك تكفيك وكان شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكان كرين كرين كبدين تجلى مشكشك تنكلك كفاك مامي كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك بڑھتے جاؤ شیر کا بول پھرتے جاؤ كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكان كرين كرين كبدين تجلى مشكشك كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وشمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار يا قهر تقهرت بالقهر والقهر في قهرك يا قهار بسم الله الرحمن الرحيم كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك شمال كفاك الكافي كرمته وياك من كان تحقيق وكمن لك یہ اپنے ہاتھ میں لو آنکھیں بند رکھو بالکل جسم ڈھیلا رکھو چہل کا 21 بار پڑھو بسم اللہ الرحمن الرحیم کفاک ربک کم یکفیک واکب تنکفک وکمین کان من کلک تکر کرن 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 فی قبل تجلی مشکشک تنکلک فاک ما بک واکب کافی قربت ہویا من کان تحقیق وکبر فلک کفاک ربک کم یکفیک واکب تنکفک وکمین کان من کلک تکر کرن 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 فی قبل تجلی مشکشک تنکلک فاک ما بک واکب کافی قربت ہویا من کان تحقیق وکبر فلک کفاک ربک کم یکفیک واکب تنکفک وکمین کان من کلک تکر کرن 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 فی قبل تجلی مشکشک تنکلک فاک ما بک واکب کافی قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك بغير واغلا كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك وكرم كرم كرم فيك ومن تجلى مشكشك تنكلك فاك ما بك واكب الكافي قربت ہویا من كان تحقيق وكمن لك كفاك ربك كم يكفيك واكب تنكفك وكمين كان من كلك تكفيك
كبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك كفاك ربك كم يفي كواكب تنكف كاب هو كم انكار من كلك تكبر كرم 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 في قبل تجلى مشكشك تنقلب لك باك ما بك باك الكافي قربته يا قبل كان تحقيق قبل ملك अब मैं आपको दिखाता हूँ कि नींबू किस तरह घुमाए जाते हैं और किस तरह काटे जाते हैं और हड्डियाँ किस तरह दबाई जाती है, काम किस तरह किया जाता है। दोनों हाथ घुटनों पे रखो, कोनी घुटनों से टच करो, हाँ यूं चलो। कफाक रब्बुक कम यकफी कवाकिब हाथ लगा दो बस। कफाक रब्बुक कम यकफी कवाकिब तनकिफ काब हुआ कमिन कान मिन कलक तकल्लु करन तकरीर शुमामी कफाक काफी को हुआ हुकुमन कान तहकीक हुकुमन फलक कफाक रब्बुक कम यकफी कवाकिब तनकिफ काब हुआ कमिन कान मिन कलक तकल्लु शुमामी कफाक काफी को हुआ हुकुमन कान तहकीक हुकुमन फलक चूल्हे पे हल्के आंच करके और पड़ते जाने को बदबू आना शुरू हो जाएगी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम टुकड़ों बैठ जाए से आप पाँव जोर लाओ अपने
یہ ہم جادو کا علاج کریں، حاضر چیزوں کا نہیں. جب حاضر چیز ہوتی تو میں یہاں پہ رکھ کے کاٹتا ہوں، پھر اس سے وہ چیز ہے. یہ جادو کے ذریعے سے ان کے دماغ اور جسم کو بند کیا ہوا ہے، تعویذات اور جادو کے ذریعے اس کو کھولا جا رہا ہے الحمدللہ. تو یہ اس کا اس طرح کاٹا جاتا ہے. ابھی وہ ہنڈیاں جل رہی ہے. آپ بکرے پہ آؤ بھائی، بکرے پہ کھڑے ہو جاؤ، کھڑے مت ہو، ایکٹیو ہو رہا ہے، مار مانی دو. آؤ مولوی کھڑا ہو، بکرا بھی گزار ہو، کھڑا کرو. کیا ہو گیا؟ یہ اس کے سر سے دونوں ہاتھ پھیرو 3 دفعہ. نیت یہ رکھو جو بھی میری رکاوٹیں، بندش دماغ کی، جسم کی وجود کی، یہ اللہ کی راہ میں صدقہ ہے مخلاص کی طرف. ادھر رکھنا یار، تو ادھر لے کے جا رہا ہے، پڑھائی ادھر کیا. توجہ سے آنکھیں بند کر، وہ نیچے دم تک لے کے جاؤ. اس کے کان میں بولو آہستہ سے، میری جان مال جسم میں سب کا لوٹان چھوڑو 3 دفعہ. تکڑا آدمی ہل رہا ہے، کانپ رہا ہے. 6 فٹ قد ہے. جاؤ اس کو ذبح کرو، اس کے سامنے جاؤ ذبح کر کے آؤ جلدی. ہڈیاں جب اس کے آگے بیٹھنا ہے. ایک گندی بدبو شروع ہو گئی. بس اوقات ناظرین ایسی بدبو بھی آتی ہے. ہم جب اپنے ادارے میں امریکہ سے ایک دو دفعہ مریض عام کا کام کر رہے تھے تو بیٹھنا مشکل ہوتا تھا. پورے ادارے کے 36 کمروں میں مسجد میں بدبو ہی بدبو. اسی طرح یہ ابھی بھی بدبو آنا شروع ہو گئی. یہ بدبو اس بات کی علامت ہے کہ سحر ہے اور جادو ہے. اور آپ نہیں آ رہے، اس کی جو ہے نا کاٹ ہو رہی ہے. آپ پڑھتے رہے، کاٹ ہو رہی ہے اور یہ گندی جو چیزیں ہیں وہ جل رہی ہے. آ جاؤ چھری پھروا کے جلدی سے. چھری پھیر دی، چھری پھیرتے ہوئے بھی دکھا دو. یہ بکرا ہم لوگ نہیں کھاتے. اب یہ باقاعدہ کٹے گا، اس کا گوشت الگ ہوگا، ہڈیاں الگ ہوگی. ہڈیاں، اوجڑی، دل، کلیجی، سیری، پائی، یہ ایک تھیلے میں ڈال کر قبرستان میں دفن کیا جائے گا. گوشت 40 لوگوں میں بانٹ دیا جائے گا. یہاں بیٹھ جاؤ. 41 بار چیل کا پڑھو. ہنڈیا کو دیکھتے رہو، آنکھیں بند کرو، پڑھتے رہو پڑھتے رہو. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. آپ یہ لگاؤ اور کاٹ کا پانی لے آؤ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. کفاک ربک کم فی گواہی بدن کی کتاب و کم انسان من کلک تکر کرن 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 شواب کفاک الکافی کو پتو یا کو کو تحقیق. ویسے ان کے پینے کے لیے دم والا پانی. ان کی بوتل یہاں پر ہوگی. بسم اللہ الرحمن الرحیم. کفاک ربک کم فی گواہی کفاک الکافی کو پتو یا کو کو تحقیق کو بدل بلک کفاک ربک کم فی گواہی بدن کی کتاب و کم انسان من کلک تکر کرن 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 فی قبر تجلى مشكشكة قلب لك الكفاك وابي كفاك الكافي قربته ياكل كفاك كان تحقيق حكم الملك كفاك ربك كم يكفي كواكب من كفاك ومن كان كلام من يقطع شباب كفاك وقال قربته ياكل كفاك كان تحقيق حكم الملك قال كذا كان تصدق الذي في قبر تجلى مشكشكة قلب لك الكفاك كفاك ما بي كفاك الكافي قرب جلانا پڑے گا نا. مقتلا سبھی کام کفاک ربك كم يكفي كواكب من كفاك وكم کفاک ربک کم یکفی کواکب من کفاک وکم انسان من کلک تکر کرن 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 فی قبر تجلى مشكشكة قلب لك الكفاك ما بي كفاك الكافي يا کو قوت تحقیق کو ملک کفاک ربک کم یکفی کواکب من کفاک وکم انسان من کلک تکر کرن کرن فی قبر تجلى ما بي كفاك تحقیق کو ملک کفاک ربک کم یکفی کواکب من کفاک وکم انسان من کلک تکر کرن کرن کفاک الکافی کو یا کو قوت تحقیق کو ملک کفاک ربک کم یکفی کواکب من کفاک وکم انسان من کلک تکر کرن کرن فی قبر تجلى مشكشكة قلب لك الكفاك ما بي كفاك الكافی کو یا کو قوت تحقیق کو ملک
یہ میں نے آج اپنے شاگردوں کے لیے بتایا اور یہ ہمارے مرید ہیں، اللہ تعالیٰ ان کو شفا عطا فرمائے، بہت دور سے پنجاب سے تشریف لائیں، یہیں پر رکے ہوئے ہیں، قیام مقام یہیں پر ہیں، علاج کے لیے ہیں چند لوگ، اللہ ان کو شفا دے۔ آپ لوگ بھی سب لوگ دعا کریں، میرے جتنے بھی شاگرد ہیں مرید ہیں تو یہ آپ کے پیر بھائی ہیں، ان کے لیے دعا کریں۔ بڑے پڑھے لکھے آدمی سافٹ ویئر انجینئر ہیں اور اس ٹائم پہ ہی جادو جنات کا شکار ہوا۔ دیکھو آپ تو یہ ہمیں ابھی ایک دفعہ ہم نے کیا ہے، مزید ہو سکتا ہے 1 سے 2 بار اور کرنا پڑ جائے، تو یہ اس طرح محنت کی جاتی ہے، ایسے نہیں کام ہوا تو ڈبل یوں کہہ دو گے یوں چلے جاتا، جسم میں پھر چیزیں رہتی ہیں، بیماریاں باقی رہتی ہیں۔ ان کو اور کچھ بھی نہیں، 6 فٹ ماشاء اللہ ان کا قد ہے، وزن ان کا 70 کلو سے زیادہ ہوگا، مگر دماغی طور پہ ان کے پکڑا ہوا ہے دماغ، تو وہ الحمدللہ بکرا جب کٹے گا اور یہ جب صدقہ ہوگا ہڈیاں جلے گی سب کچھ کھل جائے گا۔ لوگ آپ کو صحیح چیز بتاتے نہیں ہیں اور جو ہے نا صرف اپنی ویڈیوز کو وائرل کرنے کے لیے اور یہ کرنے کے لیے وہ کرتے ہیں، سکھاتے کچھ ہے نہیں۔ باران رحمت بھی نازل ہو گئی ہے، حزب البار بھی پڑھ لیتے ہیں، حساب میں بارش بھی دکھا رہے ہیں، سبحان اللہ، اللہم یا علیم یا عظیم یا حلیم، یہ آپ بھی پڑھو رضا حزب البار آپ کا بھی حساب ہو جائے۔ یہ ہماری خانقاہ ہے جس میں یہ کام ہو رہا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم یا علیم یا عظیم یا حلیم یا علیم تنصر من تشاء وتعز من تشاء والصفات والكلمات والكروات والخطوات وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى وسخرت النار لإبراهيم وسخرت الجبال والحديد لداود وسخرت الريح والشياطين والجن والإنس لسليمان وسخر لنا كل بحر ولك بالأرض والسماء والملك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يا من گندی بدبو شروع ہو گئی۔ ہاں بھائی بدبو آ رہی ہے نا گندی؟ انشاءاللہ یہاں پر ہی آ کر آپ حزب البار کا عمل کریں گے، آپ کے رہنے کے لیے سامان رکھنے کے لیے یہ پورا کمرہ بھی آپ دیکھ بھی لیں الحمدللہ۔ اوہ زبردست منظر ہو گیا۔ آئیں انس بھائی اس کو پکڑ کے آئیں، آپ ہم مسجد دکھائیں گے صاف ستھری۔ بیٹا یہ پورا کرو 41 بار، اس کے بعد اس کو باہر پڑھو 3 بار، پھر ان کو یہ پانی کی بوتل لو، اس کے دم تک پلاؤ اور نہانے کا فوراً تعبیر سے یہ نہائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللهم صل على سيدنا مولانا محمد بعدد قطرة الأمطار بعدد قطرة الأمطار بعدد قطرة الأمطار۔ چلیں ادھر اس کو مدرسہ دکھاؤ، مدرسہ مجھے کیا دکھا رہا ہوں، مجھے دیکھتے رہتے ہیں۔